چون اینجا اعلام کردن چمپیونی جهان آزمایی کشتی سامبو نماینده جمهوری فدراسیون روسیه فرتک سایان گویندگی شخص نماینده جمهوری تاجیکستان مسلم کریمov گویندگی سفید نماینده جمهوری اسلامی ایران امید استاک گویندگی سفید نماینده تایلند لنسی سامبور نوفاسیل فصیل لنسی سامبور دوستان عزیز از تایلند است و حریفی او باشد از جمهوری اسلامی ایران امید ترتک. واقعا اینجا یک کارد خیلی زیبایی امید ترتک و امتیاز حلال آورده رسانید. اینجا در ثانیه‌های خیلی کوتاه این پهلوان توانست خود را ثبت کند. تاجیکستان کرچیمسکی رامان ببینید چگونه پرتافتی عالی را اجرا کردند. نماینده جمهوری تاجیکستان حیدر سعید کریم‌زاده و کرچیمسکی رامان. خب دوستان عزیز، همکنون حیدر سعید کبیرزاد در وزن 80 کیلوگرم مردان نماینده تاجیکستان با لباس‌های سفید، حیدر سعید کبیرزاده با نماینده یونان رومان کارچنسکی. دیدید دوستان عزیز، بار سوم است که اینجا اشتباه می شود. قبلا یونان گفتند، بعدا بلاروس گفتند و اینجا باز برگشتن با بلاروس گفتند. خب رامان از بلاروس است و حیدر باشد از تاجیکستان. همکنون رقابت را ادامه میدهند. حیدر سعید کبیرزاده در چمپیونات تاجیکستان آید به جدا در وزن 81 کیلوگرم مقام سوم را اشغال کرده است و این پرتافت خیلی عالی حیدر سعید کبیرزاده و اینجا امتیاز حلال دوستان عزیز به یگان شروع شرح داوری روی گلم حلال می‌دهد. بله اینجا باز قرار رو دیگر کردن. اینجا بدن بهاگذاری شد. بله اینجا دیگر یگان شک و شبهه باقی نمیموند دوستان عزیز. اینجا دیگر اگر 10 مراتبه دیگر نمودهای تکراری رو نظر کنید این حلال است دیگر چیزی نیست. واقعا احسن بگویم به حیدر که چنین رقابت خیلی تیزکار و عالی رو برای ما نشان داد. آفرینش بود. انا همین گونه باید امروز درخشش خود رو بچه‌های تاجیک نشان بدهند و اثبات کنند که این گوشتین ملی تاجیکی مال ما است و ما باید رقم اول باشیم. خب دوستان عزیز، افضل دلکه از جمهوری افغانستان و حریف او باشد شادمان رضایف از تاجیکستان همکنون در وزن 80 کیلوگرم مردان روی گلیم میبرند. شادمانه که درخششش همین شب و روز خیلی خوب است. نماینده جمهوری هندوستان پریا
خب دوستان عزیز اینجا قرار رو دیگر کردن بود و اینجا عمر رسولوف باید روی گلیم بیاید با نماینده هندوستان پراینشی. اینجا قرار داوران زود عوض می شود. همین صورت مجلس نیست زود عوض می شود و اینجا یک کم فعالی یا یک کم خنک نظری البته که همون نفرانی که اینجا مسئول هستند ما میبینیم، چرا که همون صورت مجلس ها به طور پوره و به طور در کار سر وقت به ما دسترس نمیگردند. خوب ببینید کی را باز اینجا دعوت میکنم. عمر رسولوف از تاجیکستان. کیلوگرم که آنجا عمر رسولوف یکی از چهره های شناخته گوشتینی میهن با نماینده هندوستان در این میدان میشوند. پرایشی و رقابت هر دو این پهلوان را میبینیم که تا کجا جریان میگیرد. انا همین پهلوانی که سبز است از هندوستان است و حریفی باشد باید تکی سفید عمر رسولوف. پریانشی از هندوستان از دوستان عزیز. خوب همکنون داور امر میکند گیرت و توجه میکنیم به میدانداری هر دو این پهلوان. همکنون یک نماینده تاجیکستان با یک پرتافت خیلی عالی توانست حریف را شکست بدهد در این وزن و همکنون نوبت به عمر رسولوف می شود. ما میبینیم که عمر رسولوف بر مقابل نماینده هندوستان چگونه نیروسنجی نشان میدهد. پرایشی از هندوستان است. جو یک سری کتف را شد عمر میخواست با انجام رساند ولی میسر نشد. باری دیگر داور گیرت میگوید و توجه میکنیم به نبرد این پهلوانان. در صورت غلبه به دست آوردن عمر رسولوف ما برخورد دو پهلوان کشور رو میبینیم در دور دیگر، در دور 16 یک نهایی. اونجا حیدر سید کبیرزاده حریف رو انتظار است. عمر نیاز دارد به طبیب
می‌بینیم که او از انگشت خود لط برداشته است و طبیب به او کمک می‌کند. همین پرافشانی پرچم البته به خاطر همون پهلوانان شناخته تاجیکستان است که آنها را دلبرداری کنند و اثبات کنند که آنها امروز همین پرچم ننگ و ناموس تاجیکستان را بلند می‌بردارند. و ما اطمینان هم داریم که امروز پرچم تاجیکستان در قطار پرچم‌های کشورهای خارج البته جلوه‌گر می‌گردد. نماینده جمهوری تاجیکستان شادباد رضایف و نماینده جمهوری افغانستان افضل دلکر. خوب عمر رسولوف دوستان عزیز در جام پرزیدنت جمهوری تاجیکستان آید به جودو سال گذشته همین سال 2021 اخترش قهرمان گردیده بود و میبینیم که امروز در جام پایتخت همه قهرمانی خود رو نشان میدهد یا نه. خب اینجا استاد میگوید آگاهی به ورزشگری هندوستان داده می شود. یعنی به خاطر کمفعالی بود و اینجا عمر رسولوف باید همین پرتافت خیلی عالی تاجیکانه کار بگیرد و اینجا داوری روی گیرم حلال میگوید و یاردمچی های او باشد پهلو و اینجا بالاخره پهلو بهاگذاری گردید. همکنون با یک پهلو عمر رسولوف پیشرفت است و میتواند که این پهلو را به حلال تبدیل دهد و باشد که امروز همین گونه فعالی که بچه های ما در مرحله های اول نشان داده ایستادند تا با آخر همین گونه جریان بگیرد، همین پیشرفتی و همین حرکت عالی پهلوانان ما، ولی نگذارد عمر این گونه که حریف اصولی سر کتف را استفاده برد. خب چون عمر رسولوف در گوشینه های ملی خیلی پخته است، تجربه دیده است و میتواند که امروز یک نتیجه خوب رو با قید بگیرد و این رو ما در جریان رقابت مشاهده میکنیم و میبینیم که تا کدام اندازه موفق میشود این پهلوانی شناخته تاجیکستان. واقعا هم شناخته هم هست، در مسابقه های بیرون از کشور هم شرکت میکند و امروز باشد بهر باز نمایانتر کردن اسم خود میان بهترین ها روی میدان برآمده است. خب عمر نیز باید به مثل حیدر سید کبیرزاده یک چست و چالاکی، یک فعالی خود رو نشان بدهد و یک عملکرد را به انجام رساند و اثبات کند که من هم از حیدر کمی ندارم و میتوانم که امروز یک کسبیت بلندی خود رو نشان دهم. انا همین گونه باید جدیتر همین عملکرد رو باید باز هم با سرعتتر، باز هم جدیتر اجرا کند عمر رسولوف تا نگذارد که این حریف هندوستانیش یگان شانس برای او باقی ماند و همین پهلویی که یک امتیاز داده می شود و پهلوان همین پهلو تا با آخر ادامه یابد و همین پهلو تواند که به حلال مبدل گردد. برای این چی باید کرد؟ برای این باید تلاش کرد، برای این باید یک عملکرد همین گونه عملکرد را استفاده برد، اما این پهلو نیست، این بدن است. بدن هم یک امتیاز است، اما امتیازی از پهلو پستر و این امتیاز میتواند که بر نفع عمر رسولوف باشد. باز بدن دو بدن دارد. خوب معلوم است که پیشرفتی عمر رسولوف اینجا احساس می شود، ولی اینجا
танҳо ҳалол зарбаст. имтиёзи ҳалол ё ягон партофти ҷолиб. ба хотири нодуруст қатъ кардани ангуштони рақиб танбеҳ ба намоядаи Ҳиндустон. хуб ана ҳамин гуна партофро мо интизорем. боз бадан 3 бадан шуд ҳамакунун дар ҳисоби Умар Расулов ва як паҳлу. аз ин баданҳо хубтар мешуд ки мо паҳлуро медидем. як паҳлу агар Умар Расулов кор кунад, пас ӯ ғолиб аст ва роҳи худро ба даври дигар мебарад. то ба ин марҳилаҳо кашол додани ин рақобат албатта аз каме пурқувват будани рақиб ҳам дарак медиҳад. вале Умар Расулов нагузорад ки дар охирин сонияҳо имтиёз аз даст диҳад, вагарна ҳариф метавонад ки ғолиб шавад. 31 сонияи дигар агар Умар Расулов ҳамин пешсафи худро то ба охир расонад, пас ин пешсафи бар суди ӯ хоҳад буд. خب 10 ثانیه دیگر تقدیر این رقابت رو حل میکند. باشد که همین 10 ثانیه بر سود عمر رسول به انجام رسد و بتواند پیروزی را صاحب شود. نه، با این طرز نمی شود. باید جدی‌تر آگاهی و خاطر همون کمفعالی یا گرفتن از هجوم‌های رقیب. یک ثانیه دیگر در اختیار دارند این پهلوانان تا همان لحظه‌های جالب رو تمام دیگر. عمر رسولوف به دور دیگر رفت جایی که حیدر سید کبیرزاده او انتظار است. چی خوش است که همین گونه دست پهلوانان ما بالا می شود و کفکوبی و خرسندی به خاطر آنها از جانب مخلصان باشد که همین گونه باشد که ما همه وقت در مسابقه‌های سطحی بین المللی همین گونه دست بالا باشیم، همین گونه موفق باشیم. خوب همین نوارهای زیبای تکراری را همکارمون فریز گدایف برای ما نمایش میدهد. واقعا هم امروز کار پرثمر هیئت تکنیکی رو باید ما یادآور شیم و این لحظه های زیبا رو برای ما و شما سلطان برزودیوف کارگردان همین لحظه های جالب پیشکش میکند و واقعا هم امروز تمام هیئت ایجادی و تکنیکی شبکه دوست داشتنی ورزش امروز در خدمت همه ما و شما هستند. همکنون باز دوستان عزیز توجه میکنیم به یک رقابت دیگری که نماینده تاجیکستان اینجا روی گله میبراید. تازه قهرمان جودوی نوجوانان شادمان رضایف با لباس های سفید یا یک تکی سفید چون در اکران های ما و شما است و نماینده افغانستان باشد افزا دل اکا. افضل دل اکا با لباس های سبز و نماینده تاجیکستان شادمان رضایی با لباس های سفید. باوری داریم که شادمان رقابت را دور و دراز نمیکشد، هنوز در دقیقه های اول تقدیر این رقابت را حل میکند، زیرا اون تجربه دیده مسابقه های بین المللی است، جهانی است و همین را ما در نظر داشتیم. دوستان عزیز چی واگذاری می شود اینجا از جانب داوری روی گلیم؟ اینجا واقعا حلال است، حلالت بود شادمان همین گونه پرتافتی زیبا. چون ما گفتیم باوری داریم که شادمان رضایف رقابت رو درازا نمیکشد و در دقیقه های اول تقدیر این رقابت رو حل میکند و همین طرح هم شد. براو
офарин ба шодмон. Ingosson va namoyandaи Mo'g'uliston Saidbayon Chin. лаҳзаҳои зебое ки шодмон чӣ гуна тавонист ҳарифро шикаст бидиҳад. воқеан ана ҳамин аст ҷазобияти гӯштини миллӣ, ана ҳамин аст зеби гӯштини миллӣ, ана ҳамин гуна партовҳои хеле зебое ки ҳалол баҳогузорӣ мешаванд. бубинед ҳамин гуна партов дар ҷои шодмон мо дар гранд-слами исроил дидем ки сагмукиро ҳамин гуна партов кард, вале он ҷо вазари буду ипон на. Saidbayon Chin. Mo'g'uliston Ingosson Сайн Баён Чин аз Муғулистон аст. дӯстони азиз, ба рақобат бояд ворид шавад бо намояндаи Ветнам Вин Нгон Сон. баъд таваҷҷӯҳ мекунем ин ҳам анбӯҳи мухлисон, ин ҳам анамон шумораи зиёди ҳаводорони бинавиштаи вардиш буд. хуб, то баромадани ин паҳлавонон ҳамон лаҳзаи ҷолиби рақобатҳои ҳам Ҳайдари Сайкабирзода ва ҳам Умар Расулову Шодмон Рӯзоев агар намоиш дода мешуд, боз хубтар мешуд. ин ҳам чеҳраҳое ки инҷо нишастанд. баъд интизор мешавем ки ҳамон лаҳзаҳои ҷаззобро барои мо нишон. ин партофти хеле олии Ҳайдари Сайкабирзода буд ки баъдан баҳогузорӣ шуд ва баъдан баъд аз чанд сонияи дигар дубора ҳамин гуна партофти зеборо иҷро кард ки он партоф ҳалол баҳогузорӣ шуд. на инҷо на, партофти дигар буд. ана инҷо ин дигар ягон шаки шубҳае нест. инҷо 100% ҳалол аст. чӣ гуна партофти зебо хоси гӯштини миллии тоҷикӣ аст. ҳамин гуна. хуб, ҳамакунун паҳлавонони дигар ба истагии рӯи майдон мешаванд. намояндаи Ветнам Ви Нгосон бо намояндаи Муғулистон. рақобатро бояд инҷо шурӯъ кунанд. ба оҳистагӣ паҳлавонон бо азми пирӯзӣ ва нерӯи қавӣ рӯи гиле меоянд. namoyandaи Taipei Ingosson va namoyandaи Ҷумҳурии Мо'г'улистон Saidbayon Chin. Сайнбаёр Чин албатта инҷо боз дар сурат маҷлис барои мо инҷо Ветнам нишон доданд, вале инҷо Тайпе муаррифиаш карданд. Тайпеи Чин. хуб, намояндаи Муғулистон бо либосҳои сафед аст. аз Тайпеи Чин бошад Вин Нгон Сон бо либосҳои сабз рақобатро нишон медиҳад. аммо инҷо як иштибоҳ ҳам ҳаст, чаро ки намояндаи Тайпеи Чин бо либосҳои сафед аст. дӯстони азиз, вале дар табло барои мо хато нишон дода шудааст. инҷо Ви Нгон Сон аз Тайпе аст бо либосҳои сафед ва баъдан инҷо намояндаи Тайпеи Чин соҳиб мешавад. бубинед, бо либосҳои сафед баданро мегирад, вале дар табло дар либосҳои сабздошта ба мо нишон медиҳанд, чаро ки инҷо иштибоҳ карданд. аммо мо бояд муҳофизат иштибоҳ накунем ва ба ин рақобати ҳарду паҳлавон хеле ҷиддӣ назар кунем ва бубинем ки кӣ инҷо метавонад муваффақтар бошад, намояндаи Муғулистон ё Тайпеи Чин. албатта имрӯз намояндагони Тайпеи Чин хеле зиёд майдондорӣ карданд. хуб, инҷо намояндаи Тайпеи Чин аз ҳалуки даруни по
میخواست خیلی خوب استفاده برد ولی موفق نشد. و البته که همون نتیجه ای که برای او لازم است اینجا باید صاحب شود. بعد از به ترتیب در آوردن لباسهای ورزشی خود یک تک خود بار دیگر هر دو پهلوان شروع میکنند به رقابت. گیرت امر داور و همانو با یک بدن در تایپه چین 8 نفر. واقعا اینجا حرکت ها و تلاش های نماینده تایپه چین رو و نگانسان رو ما خیلی خوب میبینیم و او کوشش میکند که یک حرکت جالب رو به انجام رسانم و خاطر این ناخوش داشتن اینجا با او داور آگاهی داد. بار دیگر هر دو پهلوان با یک دیگر در میافتند و تلاش میکنند که یک عملکرد مفیدی رو به انجام رسانند و ما میبینیم که آن عملکرد مفید بر سود کی است. نمایندگان مغولستان هم البته در کشتن جودو خیلی موفق هستند و آنها نیز کورش خود را دارند، یعنی به مانند کشتن ملی ما کشتن ملی خود را دارند که آن هم با گروه همون کشتن های کورش داخل می شود و آنها هم البته یک نتیجه ارزنده را می توانند نشان بدهند. خب هر دو از پسگیربانی هم دیگر داشتن و میبینیم که نتیجه چی میشه. اصلا این حالت داشتن خیلی دشوار است، خیلی خطرناک است. اصلا دیدی بدن با نماینده مغولستان داده شد و اینجا همکنون از حساب هم بدن ها یا همون امتیاز ها برابر می شوند پهلوانان، ولی بدن آخر به فکرم می تواند نقش اساسی داشته باشد. خوب 2 دقیقه وقت اساسی سپری شد. هر دو ورزشگر یک بدنی دارند و نماینده تایپه باشد یک آگاهی دارد که البته توجه میکنیم که آخر این آزمایی با چی می انجامد. خب بار دیگر گیرد میگوید داور. تنبه کنند و ورزشگر تایپه چین داده می شود. بایستگی وقتی اساسی آزمایی هم سپری می شود. باز اینجا یک حرکت نماینده مغولستان بود، سین بایار، ولی این حرکت رو خیلی خوب پید برد. نگانسان نگذاشت که با مقصد خود برسد. نماینده تایپه، نماینده مغولستان.
همونو مشورت میکنن داوران با چی قرار می آیند اینجا چی حکم میبرارن چی است این هیچ چیز نیست بار دیگر گیرید گشتین را ادامه دهید خب اینجا یک حرکت دیگر از جانب نماینده مغولستان بود اینجا چیزی برگزاری نشد برای نیاز به نمودهای تکراری دارد این داوری روی گلیم خب اینجا خارج کرده شد ورزشگری تایپی چین و نماینده سین بایار چین نماینده مغولستان باشد و دوری دیگر گذشت اولویت رسمی نماینده جمهوری مغولستان خطاب آمرسانه خب همین لحظه های جالب رو میبینیم خب همکنون دوستان عزیز سایرالدین شایف از تاجیکستان با نماینده کویت اندر میدان می شود محمد همراه خود تریکورف دارد دوباره کنجی و خسرو شویف دوباره روی گلیم خسرو شویف از تاجیکستان با لباسهای سفید است معرفی باشد از ویتنام اینجا کویت معرفی شد ولی باز ویتنام شد باور کنید سایرالدین شایف همین پهلوانی که در اکرام ما شد با لباس‌های سفید و ونگانسون قبلا هم یک رقابت پیش همین نام رو اینجا نویسانده بودن برای ما
дар табло. ва ҳамакунун паҳлавони тоҷик бо либосҳои сафед бар муқобили намояндаи Ветнам Нгон Сон рақобатро шурӯъ мекунад. ва ин рақобат то кадом андоза ба пирӯзии кӣ ба анҷом мерасад мушоҳида мекунем. хуб, аллакай дар ин вазн ду намояндаи Тоҷикистон, се намояндаи Тоҷикистон тавонистанд пирӯзӣ ба даст биёранд ва навбат ҳамакунун ба Сайриддин Шоев аст ки тавонад роҳи худро ба даври дигар бубарад. Сайриддин Шоев бо либосҳои сафед аст. Шодмон Ризоев, Умар Расулов, Ҳайдари Саидкабирзода аз муваффақҳое буданд ки роҳи худро ба даври дигар бурданд ва ҳамакунун чун гуфтем навбат ба Шоев аст. ӯ бояд исбот кунад ки варзандаи даврҳои дигар аст ва ҳамин як партофти зебои Сайриддин Шоев баъдан баҳогузорӣ мешавад. баъдан албатта инҷо баҳогузорӣ гардид ба паҳлавони Тоҷикистон ва бори дигар ҳамон ҳаракати зебои худро Сайриддин Шоев мехоҳад идома диҳад. Умар Расулов низ як кам ҳамин гуна рақобатро кашол дод, вале пирӯз гардид. Рақобати Сайриддин Шоев низ ба монанди ҳамон рақобати Умар Расулов аст, вале дурахшиши хубро Шодмон Ризоев ва Ҳайдари Саидкабирзода нишон доданд ки бо як маҳорати олӣ тавонистанд ҳарифони худро шикаст бидиҳанд. ҳамоно бо як бадан Сайриддин Шоев пешсаф аст, вале ин пешсафӣ чандон ба нафъи ӯ нест, чаро ки як амалкарди хуби рақиб метавонад бояд Сайриддин Шоев кӯшиш кунад ки имтиёзи ҳалол ё паҳлӯро соҳиб шавад ки дилпурона ин рақобатро идома диҳад. ин таз гӯштин гирифтан ва ин натиҷае ки дорад хавфнок аст барояш, чаро ки ҳариф низ метавонад дар як амалкард баданро соҳиб шавад ё паҳлӯро соҳиб шавад, дар маҷмӯъ имтиёз бигирад. хуб, ҳамон либосҳои худро ба тартиб медарорад варзишгари Ветнам Лю Нгок Чон анехтараш Сон ва боз дубора даст ба гиребон мешаванд ва рақобатро идома медиҳанд. ва метавонанд ки Сайриддин Шоев ба марҳилаи дигар бигзарад ва инҷо танбеҳ сараввал огоҳӣ, баъдан танбеҳ ба Нгок Сон аз Ветнам. ан ҳамин усуле ки мехост
дар замин зонуяшон гузораду сади кити Фарифро мағлуб кунад. Сайриддин Шоев чанд маротиба аст ки кӯшиш мекунад, вале муваффақ намешавад, то ба охир намебарад ҳамин амалкарди худро. Бубинед, боз ҳамин гуна, боз ҳамин гуна. як ҳаракати дигар. хуб, дақиқаҳои асосии қувозмоӣ ҳам бо истагӣ сипарӣ мешаванд ва мебинем ки ҳамин бадане ки дорад ё имтиёзе ки дорад Сайриддин Шоев то куҷо метавонад ки бар нафъи худ онро ба анҷом расонаду дар ин қувозмоӣ пирӯз гардад. рости чандон ҳамон чусту чолокию маҳорату ҷаззобияти куштини миллиро мо дар қувозмои ҳарду ин паҳлавон намебинем. ва албатта ки ҳамин гуна ҷараён гирифтан ё ҳамин гуна майдондорӣ кардани паҳлавонон дилгиркунанда ҳам ҳаст ва мақбули мухлисон ҳам нест. Зеро имрӯз мухлисон ба хотири як рақобати ҷолиб, як рақобати арзанда ва як нерӯсанҷии ҷиддӣ омаданд ва бояд кӯшиш кунанд ки ин рақобат як диданӣ бошад ва тавонад ки як рақобати ҷолибро ба анҷом расонад. Ва ин ҳам албатта аз чусту чолокӣ ва нерӯи қавии ин паҳлавонон дарак медиҳад. танбеҳи сеюм ва хориҷ аз рӯи гилем ва пирӯзӣ ба намояндаи Тоҷикистон Сайриддин Шоев. хуб, ҳамон лаҳзае ки баъдан ваҳогузорӣ шуд ва ба нуқтаи дигар расид. намояндаи Тайпеи Чин ҳамакунун бояд бо паҳлавони Тоҷикистон Фаридун Қурхов бояд дар ин майдон шавад. ҳамакунун ин паҳлавони бо яктаки сафед намояндаи Тайпеи Чин аст. Ву Чинчонг ва намояндаи Тоҷикистон бошад бо либосҳои сабз аст. Фаридун Ву Чинчан Фаридун Гулов. дӯстони азиз, инҷо дар суратматн тамоман дигар чиз аст. мебинем ки Фаридун Гулов метавонад ки ба монанди паҳлавонони дигаре ки дар ин вазн ба монанди Шодмону Умару Ҳайдару Сайриддин Шоев рӯи худро ба даври дигар бубаранд. ва мушоҳида мекунем наварди ин паҳлавононро ки муваффақияташон чӣ гуна ҷараён мегирад. ва аллакай аз оғоз ҳарду ҳам бо як дилпурӣ, бо як тезкорӣ дар меафтанд ба якдигар. ва хуб, инҷо намояндаи Тайпеи Чин хост пешсафӣ кунад, вале Фаридун нагузошт ба ӯ.
که تا از اولین ها باشد. از همین لحاظ امروز باید فریدون گلوف روحی خود را به مانند اون پهلوانانی که قبلا رقابت داشتن ادامه دهد. آگاهی نماینده خوب. اینجا البته همون یک آگاهی که پهلوان تایپه چین دارد، این برای ورزشکاری ما خوب است، ولی او باید تلاش کند که ما در همین تابلو امتیاز حلال یا پهلو را بگیریم. پیش از اجرای این اصول داور استید میگوید خسرو شایف و بار دیگر امر میکند که رقابت باید ادامه داده شود. خب اینجا یک حرکت دیگر از جانب فریدون بود و بدن بهاگذاری گردید. بدن بهاگذاری گردید و میبینیم که همکنون همین پیش سفید تا کجا برای پهلوان ما ادامه میدهد. خب اینجا چی شد؟ بدن یک حرکت دیگر از جانب نماینده تاجیکستان. خوب. البته که با آیستگی نمیتوانند که به همین روشی که دارن هر دو این پهلوان پیروز گردند، ولی ما امیدواریم که در اینجا هم ما پهلوان سبزپوش تاجیک رو دست بالا میبینیم و البته خب تنبیه به چین نماینده تایپه چین داده می شود و اینجا باز همون سر حرکتی خود را فریدون ادامه میدهد. خب شاید برای بیننده عجیب باشد که در نامه قربانوف نویسنده شده است، ولی در اینجا ورزشکار تاجیک گولوف فریدون معرفی گردید. فریدون گولوف. خوب با دیگر شد. قربانوف فریدون شد. فریدون قربانوف اینجا پیروز گردید و با مرحله دیگر رفت. نماینده یونان اینجا اسمش هست، ولی در صورت مجلس اسمی نیست.
Раҳматуллоҳбек Фарҳодов бо яктаки сафед ва Келетсидис Кон аз юнон ҳамакнун рақобатро шурӯъ мекунанд. ин албатта барои аллакай он марҳилае ки ҳарду ин паҳлавон бояд роҳ ёбанд, ду паҳлавони дигар дар он марҳила аллакай номнавис гардиданд ва мо ҳайрон мондем ки Бозоров инҷо Умар Бозоров номнавис шудааст. Шояд инҷо ҳамон исми Раҳматуллоҳбек Фарҳодов бошад. хуб, ҳамакунун мебинем ки Раҳматуллоҳбек Фарҳодов муқобили ин вардишгари юнонӣ чӣ гуна рақобат мекунад. Раҳматуллоҳбек Фарҳодов дар қаҳрамонии ҷудои Тоҷикистон ҳафтаи гузашта барои ҷойи сеюм аз Эраҷ Абдуллоев шикаст хӯрд ва натавонист ки дар қаҳрамонии Тоҷикистон нишони биринҷиро соҳиб шавад. инҷо огоҳӣ ба намояндаи юнон дода мешавад. Калитсици инҷо як амалкарди хеле хубу дидании Раҳматуллоҳбек Фарҳодов боис шуд ки ӯ ба марҳилаи дигар роҳи худро ҳамвор кунад. хеле пардохти олӣ буд. ҳамакунун Раҳматуллоҳбек Фарҳодов ба даври дигар гузашт. дӯстони азиз, ва усули иҷро карда ё амали иҷро кардаи ӯ ҳам хеле диданӣ буд ва хеле қобили қабул ҳам буд. Абдусамад Рауфов, дӯстони азиз, бо намояндаи Қазоқистон Сафарбоев Собир андари майдон мешаванд. аммо Абдусамад Рауфов як ҳаракати хеле зебои Қазоқистон Абдусамад Рауфов, дӯстони азиз, инҷо Абдусамад Рауфов, дӯстони азиз, дар ҳамин суратмаҷлис мутаассифона нишон дода нашудааст. ин ҳам албатта боз гап сари ҳамон хунукназарӣ меояд. аз инҷо намояндаи Қазоқистон хеле як маҳорати олӣ нишон дод ва ба даври дигар омад. инҷо ҳамроз Раҷабов нишон дода шудааст, дӯстони азиз, аммо
дигар шахсият ба ин рӯи майдон баромад ва ба ҷои оне ки қабл аз ин Раҳматуллобек Фарҳодов буд, инҷо Умар Бозоров номнавис шудааст, аммо дар суратмаҷлис дигар аст, аммо рӯи гилем дигар нафарҳо мебароянд. Аз ин хотир мо яккам роҳгум мезанем. Аз ҳамин хотир инҷо бояд ҳамун нафароне ки суратмаҷлисро тартиб медиҳанд бояд як дақиқназарона ба ин самт таваҷҷӯҳ кунанд ва моро водор накунанд ки мо иштибоҳ кунем. дар ин ҷо албатта ба гӯши мо ҳам садо мерасад ки худи мураббиёни дастаҳо низ норозигӣ доранд аз оне ки ҳамин суратмаҷлисро хеле омехта карданд ва онҳо низ роҳгум заданд ки калом шогирдашон бояд рӯи майдон. хуб дӯстони азиз, инҷо намояндаи муғулистон ва Тайпей Чин бояд рӯи майдон биёянд. Ҳамакунун намояндаи муғулистон рӯи гилем аст. خب نماینده مغولستان همکنون روی گلیم است و نماینده مغولستان همکنون غالبیت را به دست آورد از سبب وارد نشدن حریفش و بگار محیط. همکنون دوری دیگر شروع می شود و اینجا باز ما با مسئولین چون صحبت داشتیم. اینجا البته در صورت مجلس آنها ابراز داشتن که اشتباه شده است. خوب همکنون دوستان عزیز در وزن 80 کیلوگرم باز یک نماینده دیگری تاجیکستان روی گله میبراید با لباسهای سبز. تازه قهرمان جودوی تاجیکستان در وزن 81 کیلوگرم محمدجان عبدوجلیزاده و حریف او از جمهوری اسلامی ایران امید ترتک و میبینیم که چگونه محمد عبدوجلیزاده مقابل این ورزشگر ایرانی چگونه میدان داری میکند. امید تستک عبدوجلیزاده محمد و امید تستک. البته ما از محمد امید زیاد داریم و باشد که یک نبرد ارزنده و یک نبرد دیدنی را برای تمام مخلصان و هواداران گوشتین سنتی تاجیک نشان دهد. خب محمد عبدوجلیزاده در سبقت‌های بیرون از کشور هم نمایندگی میکند کشور ما را و در قهرمانی آسیا میانی نوجوانان در بازی در مرحله فینالی از شادمان رضایف شکست خورده است و همکنون امروز بعد از آنی که در قهرمانی تاجیکستان اوید به جودو مقام اول را در وزن 81 کیلوگرم اشغال کرد و امروز برآمد روی میدان گوشتین سنتی تاجیکی و میبینیم که چگونه
бар муқобили ин варзишгари таҷрибаи эронӣ як маҳорати олӣ нишон медиҳад ва инҷо паҳлӯ довари рӯи гилем паҳлӯ мегӯяд ва муҳаммад абдуҷалилзода ҳам акнун ба як паҳлӯ ҳарифро ба замин афтонд ва имтиёзро ба даст овард ва бошад ки ҳамин фаъолии ӯро мо мушоҳида кунем то ба охир. инҷо як ҳаракати дигар аз ҷониби умид тистак буд. ҳамакунун бо ҳамон паҳлӯе ки муҳаммад абдуҷалилзода аз ҳариф ситон ҳамоно пешсаф аст ва бошад ки ҳамин пешсафии худро то ба охир идома диҳад ва инҷо як ҳаракат дигар аз ҷониби умид тистак буд. ҳамоно ҳаракату ҳамон тезҳаракатӣ аз ҷониби муҳаммад абдуҷалилзода инҷо каме эҳсос шуд, вале инҷо паҳлӯ гумонам паҳлӯ ало ду паҳлӯе ки муҳаммад абдуҷалилзода аз ҳариф ситон блокира ба имтиёзи ҳалол мубаддал шуд ва муҳаммад абдуҷалилзода роҳи худро ҳамакунун ба даври дигар мебарад. ҳамакунун дар қатори шодмону ҳайдару умару ва сайиддин шоев ин паҳлавони мо низ ба даври дигар гузашт. ва ҳамакунун дӯстони азиз шарҳу тавзеҳро ҳамкорамон Каримхон Бегматов барои шумо идома медиҳад. наврӯз зидидори шумо аст муборак. наврӯз бемонед ки аём ба ком аст. бо арзи салому адаб хидмати бинандаҳои азизу арҷманд ва зимни табрики наврӯзи байналмилалӣ дар соли 2022 гузориши мустақими мо аз ҷараёни рақобатҳои марҳилаи аввали мусобиқоти байналмилалии гуштингирӣ барои дарёфти ҷоми
шаҳри Душанбе ё ҷоми пойтахт манзури шумо мегардад. феълан ду паҳлавони тоҷик дар марҳилаи аввал рақобат мекунанд. ҳайдари саидхон бо либосҳои сафед аст ва ӯ дар баробари Расулов Умар қарор мегирад. Расулов Умар бо яктаки сабз аст. Умар Расулов чанди қабл дар мусобиқоти кураш ҳунарнамоӣ кард ва ба гирифтани медали биринҷи шараф ёб гардид. дақиқан як рӯз қабл аз ҳамин рақобатҳо дар маҷмӯаи бошукӯҳи варзиши қасри теннис ва варзишҳои обӣ ҳунарнамоӣ кард, бо беҳтарин паҳлавонони қораи Осиё даст ба гиребон шуд ва ба ҳамин тартиб барои ба даст овардани нишони биринҷи шараф ёб шуд. ва ӯ дар баробари Саидхон Ҳайдаров аст. Саидхон Ҳайдаров ҳам ба назар мерасад ки дар форми хуб қарор дошта бошад. 1 дақиқа аз муборизаи ин варзишгарон пушти сар мегардад. гӯштини миллии мо гӯштингирӣ қариб ки ба бисёре аз навъҳои варзише ки феълан дар саросари дунё то ҷои мавқеи байналмилалӣ касб кардан хеле шабоҳат дорад. аз ин рӯ паҳлавонони мо ҳам аз банду услубҳои гӯштини ҷудо ва самбо ки дар саҳнаи рақобатҳои байналмилалӣ иштирок карданду бохабар ҳастанд, аз ин рӯ дар гӯштини миллӣ ҳам ҳунару истеъдод ва маҳораташон хеле шоиста аст. то ин ҷои рақобат ки бештар аз 1 дақиқа, яъне ҳудуди 2 дақиқа сипарӣ шуд, касе аз варзишгарон барои иҷрои усуле ҷаҳду талош агарчи карда бошад, вале муваффақ нашуд то аз усулҳои мавриди назар истифода кунад ва барои партобҳои ҷаззобу диданӣ дар ин ҷо истифода барад. вале ба ҳар ҳол вақт дар ҳоли сипарӣ шудан ҳаст ва ду паҳлавони тоҷик дар марҳилаи аввали рақобатҳо дар дастаи вазни 80 килограмм барои роҳ ёфтан ба марҳилаи дуюми рақобатҳо дар ҳоли дасту панҷа нарм кардан ва чанг ба гиребони ҳамдигар задан ҳастанд. Расулов ки таҷрибаи иштирок дар рақобатҳои байналмилалӣ дорад, бо форми хуб ё ҳамон форми идеале ки дорад, феълан дар ҳоли ҳаракоти маъмулӣ ва бидуни гурез аз усулҳои ҳариф аст. вале ба назар мерасад ки Ҳайдаров дар ин рақобатҳо, Ҳайдари Саидхон дар ин рақобатҳо якам дар ҳоли ақибнишинӣ ҳаст ва як ҳамлае ки аз сӯи Умаров сурат мегирад, Умар Расулов сурат мегирад ва ин ҳам бенатиҷа. акнун шеваи қапидане ки аз сӯи Ҳайдари Искандар ҳаст ба сони ҳамон паҳлавонони гузашта, ба сони бобоҳо ба тарафи ҳариф дасту панҷа нарм мекунад, аммо дар ҳоли чанг андохтан ва қапидан чандон муваффақ ба назар намерасад. акнун ки барои иҷрои як усули партоби болои шона муваффақ шуд, ва бори дигар мавқеият. ин ҳам як ҳаракати ҷаззобе буд ва ин ҳам як имтиёзи бадан барои Умар Расулов. Умар Расулов дар ҳоли расидан ба пирӯзӣ ҳаст бо як бадан ва як паҳлӯе ки то ҳол ба даст оварда. паҳлавоне ки дар соли 2022 аз ҳунару истеъдоди худ дарак дод, феълан дар ҳоли
پیروزی هست در مرحله اولی رقابت ها. در مرحله قبلی گذشت رقابت ها یک تن از پهلوانان ازبکستان عمر بازاروف همنام همین عمر رسولوف و مرحله بعدی باز یک اجرای زیبای اصول معمولی سراپا بود، اما داور چی نظر دارد در حالی که یک آگاهی با حیدر اسکندر داده. حیدر اسکندر با یک آگاهی و همچنین دو بدن و یک باخت در حال بازنده شدن با عمر رسولوف است. یک بار دیگر هم پرتاب بالای شانه میتوانند برای وقت کشی برای عمر ثمرناک باشد. یعنی با منفیت یک بار دیگر هم همان پرتاب ببینید. مخلصان که تشنه پرتاب های چنین جذاب و دیدنی هستند شروع شوق برمی انگیزند، ولی هرچی باد و باد گفت و اجرای اصول کرد گمان میکنم این بدون هدف قبلا طرحریزی شده بود. و همین ترتیب 5 دقیقه از وقت معمولی به انجام میرسد. عمر رسولوف در این رقابت ها پیروز می شود و راه مبارزه را در مرحله بعدی رقابت ها ادامه خواهد داد. عمر رسولوف در مرحله بعدی با حریفش از ازبکستان عمر بازاروف دست و پنجه نرم میکند. عمر بازاروف یکی از پهلوانان با استعداد بود که امروز هنر و استعداد خود را بر روی حریفان کشید و در دسته وزن 81 کیلوگرم رقابت ها ادامه دارد. محمد عبدالجلیل زاده و پیروزی رسید و به مرحله بعدی رفت. این هم جزئیات از حرکات معمولی و عامل های پیروزی که برای عمر رسولوف رقم خوردن. ببینید پرتاب سر شانه به این ترتیب رقم خورد. عمر رسولوف با این شیوه جذاب و دیدنی شور و شوق مخلصان را برانگیخت و به همین ترتیب به پیروزی رسید که او را به مرحله بعدی رقابت ها میبرد، ولی با حریفی نسبتا جدی تر روبرو میشد. رقابت های وزنی تا 81 کیلوگرم تا 80 کیلوگرم ادامه دارد. دوستان عزیز، ما به چه خاطر 81 کیلوگرم گفتیم که این پهلوانان در گشتن جودو در رقابت های وزنی دسته 81 کیلوگرم رقابت میکنند. شادمان رضایف که هنر و استعدادش در صحنه رقابت های بین المللی در سال 2021 به چشم رسیده بود. این پهلوانی که با جودوگی سفید هست حتی قهرمان جهان در رشته جودو سگ موکی را در وطنش حیرت زده کرده بود، اما ناعدالتی داوران برای سگ موکی بر سود سگ موکی حل شده بود. از این لحاظ شادمان رضایف در گرند اسلم تل اویو که اولین اشتراکش در فصلهای جودوی جهانی بود ناکام مانده بود، ولی کار کرد در آنجا کارستان و او قبلتر از آن در مسابقات قهرمانی جودوی آسیا در بین جوانان برنده نشان طلا شده بود. یعنی قهرمان جهان، قهرمان آسیا میان جوانان
ба шумор меравад Шодмон Ризоев. ӯ дастпарвари клуби варзишии Вастан ҳаст ва таҳти ҳидояти мураббияш Салим Ахмедов тамрин мекунад дар клуби варзишии Вастан ё бошгоҳи варзишии Вастан ва яке аз варзишгарони боистеъдод аз лиҳози фанӣ ҳаст. аммо дар чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба ҷудо дар соли 2022 ки ҳудуди 2 ҳафта қабл баргузор гардида буд дар қасри тенниси шаҳри Душанбе, дар он ҷо аз Муҳаммад Абдуҷалилов бозанда шуда буд ва ноибқаҳрамони Тоҷикистон шуда буд. вале вақт ва фурсат ҳамчунин замон нишон хоҳад дод ки дар ин мусобиқот Шодмон Ризоев чӣ гуна мубориза мебарад ва оё ҳамон қудрату тавоне ки мо ҳам эҳсос мекардем Шодмон Ризоев дар авҷи он қудрату тавон ҳаст, оё ин бор ҳам метавонад ки дар ин рақобатҳо ҳунару истеъдоди худро ба намоиш бигузорад ва яке аз муддаиён барои иштирок дар дастаи вазни 81 килограмм дар саҳнаи рақобатҳои ҷаҳонӣ бошад. ба ҳар ҳол вақт нишон медиҳад дӯстони азиз, феълан он чизе ки аз Шодмон Ризоев интизор будем то ин ҷо ҳанӯз иттифоқ наафтодааст. мо аз Шодмон Ризоев партобҳои зебои сари шона, ҳалуки маъмулии дохилӣ ё ҳамон ҳалуки байнро интизор ҳастем. мавқеият барои Шодмон Ризоев дар хати ҳамла ҳаст ва ин ҳам як бадан метавонад бошад ё на. агар бале бадан ҳаст, Шодмон Ризоев бо як бадан пешсаф мешавад, чӯ тавонист ки тавозуни ҳарифро барҳам безанад ва мувозинатро барҳам безанад ва ба ҳамин тартиб як имтиёзи бадан гирифт. Шодмон Ризоев бо як имтиёзи нокомил ҳам бошад пешсаф ҳаст ва метавонад дар сурати вақти асосӣ ба поён расидан Шодмон Ризоев дар ин рақобат баранда шавад ва барои расидан ба марҳилаҳои баъдӣ талош кунад. бори дигар низ мавқеиятро бубинед чӣ гуна истифода мекунад Шодмон аз камарбанди ҳариф. ҳариф низ аз пушти по ва ин ҳам як учимата ва як бадани дигар. учимата дар гӯштини ҷудо аст дӯстони азиз ва дар гӯштини миллии мо инро ҳалуки байн мегӯянд. ҳалуки байн ки гузаштагони мо инро истифода карданд. ҳарчанд мушаххас нест ки ҳамин ҳалук кадом истилоҳ аст, истилоҳи муғулӣ ё туркӣ, вале ба ҳар ҳол дар миёни паҳлавонони мо роиҷ ҳаст ва бо ду бадан дар ҳамин ҷо ки бо ҳамон як ҳалуки дохил истифода кард Шодмон Ризоев пешсаф аст. бори дигар низ ба ҳамон сабаб ва ба пӯи рост ҳам пойзанӣ мекунад ва ба ҳамин тартиб бо сабаби камкорӣ ба назар мерасад ки бар ҳарифе ки бо либосҳои сабз аст, Сайриддин Шоев, як корди зарди ҷазо ё ҳамон огоҳӣ. бале ба Шоев як корди огоҳӣ медиҳанд ва ба ҳамин тартиб Шодмон Ризоев дар ин рақобатҳо пешсаф мешавад. вале Сайриддин ҳам иҷрои усул мекунад, вале ин ба муваффақият чандон наздик нест. дӯстони азиз, мо дар ҳоли тамошо кардани яке аз қудратҳои гӯштингирии Тоҷикистон, ин падидаи наврустаи гӯштини миллии тоҷик Шодмон Ризоев ҳастем ки бо либосҳои сафед ҳаст. агарчи таърифу тавсиф намекунем, вале ба ҳар ҳол дар поёни соли 2021 бо қудрату тавони воқеан чашмгир по бар саҳнаи рақобатҳои ҷаҳонӣ гузошт ва воқеан қоил кард, воқеан исбот кард ки дар тинати ӯ, дар сирати ӯ ҳамин суннати бостонии паҳлавонӣ нуҳуфта аст ва метавонад ки аз ин истеъдод дар саҳнаи рақобатҳои ҷаҳонӣ истифода барад. ҳарифи ӯ Шоев Сайриддин бештар дар рақобатҳои дохили ҷумҳуриявӣ дар остонаи ҷашну маросимҳои дохили ҷумҳурӣ иштирок кардааст ва агарчи ҳунару истеъдодаш дар ин рақобатҳо, яъне дар рақобатҳои дохили ҷумҳуриявӣ чандон хуш надурахшидааст, вале ба ҳар ҳол яке аз варзишгароне аст ки барои паҳлавонӣ, барои солимгардонӣ ва тандурустии худ
با این رشته ورزش مشغول هست. شایف سایرالدین. ولی با وجود این مشاهده میکردیم در رقابت‌های سال‌های پیشین که سایرالدین شایف در رقابت‌های داخل جمهوری پیوسته هنرنمایی میکند. این از آن درک میدهد که این سنت اجدادی رو، این سنت باستانی رو هم یک هلوکی معمولی داخلی ببینید بچه شیوه با اجرا در آمد. احسن به هنر و استعداد شادمان رضایف. این چهره که اوج اصولهای گشتن ملی را با اجرا در آورد. امتیاز کامل حلال. بله، با این میگن هنر و استعداد و به نظر می رسد که باز یک رویداد تاریخی در کارنامه دو پهلوان تاجیک باشد، محمد عبدالجلیلوف و شادمان رضایف که فعلا در مرحله مقدماتی در حال درخشندگی هستند. احتمال دارد که به مرحله های بعدی بروند و در فینال روی هم قرار بگیرند. ببینید چگونه این هلوکی بین را استفاده کرد، از هوا به تعبیر حریف را آورده به زمین زد. احسن، در این گونه اصول ها همین گونه اصول را اجرا کرده بود در برابر سگ موک قهرمان جودوی جهان، ولی داوران ناعدالتی کردند و با شادمان رضایف امتیازی ایپا ندادند، وگرنه او در اولین حضورش در گرند اسلم نیز می‌درخشید. به هر حال ورزشگران بعدی را منتظر خواهیم شد. دوستان عزیز، بنابر سبب آنه که نماینده کویت به صحنه رقابت نبرآمد، ایرج عبداللهیف در مرحله اول پیروز می شود، به مرحله بعدی رقابت ها می رود. یادآور می شویم که محمدی ورزشگر از کویت باید در برابر ایرج عبداللهیف مبارزه می برد، ولی ورزشگر کویت به رقابت نبرآمد. همین ترتیب ورزشگر ما، این چهره که روی تصویر نزدیک دیدیم، در این مرحله از رقابت پیروز می شود بدون رقابت و به مرحله بعدی رقابت ها رو خط بگیرد. رقابت های گشتن ملی بین المللی دوستان عزیز جریان دارد، یعنی مسابقات بین المللی گشتنگیری در سال 2022 که با طفیل توجه و غمخواری های روزافزون پیشوای معظم ملت محترم امام علی رحمان و رئیس محترم شهر دوشنبه رستم امام علی در حال برگزار شدن هستند و این هم از شکوه و جلال این سنت نیاگان، این سنت اجدادی تاجیکان درک می‌دهد و ما هم امید داریم که در سالهای آینده توانیم در یک فدراسیون جهانی گشتن ملی گشتنگیری را برپا کنیم تا در صحنه رقابت‌های جهانی ورزشگران خارج کشور نیز بیایند و هنر نمایی کنند. جمهوری تاجیکستان و شهر زیبای دوشنبه اولین بار در مسابقات بین المللی
чемпионати Осиё оид ба курашро баргузор кард ва теъдоде аз доварони дараҷаи байналмилалӣ ба Тоҷикистон ташриф оварданд, ки онҳо низ имрӯз дар гӯштини миллии мо доварӣ мекунанд ва ин ҳам як заминае ҳаст барои ба сатҳи байналмилалӣ баровардани гӯштини миллии тоҷикон гӯштингирӣ. акнун дӯстони азиз, дар дастаи вазни 81 килограмм ду тан аз паҳлавонони номошнои тоҷикро тамошо хоҳем кард, ки онҳо ҳам дар рақобатҳои чемпионати Тоҷикистон оид ба ҷудо ҳунарнамоӣ карда буданд, вале Фарҳодов Раҳматуллобек, ки бо либосҳои сабз ҳаст, таҷрибаи иштирокаш дар саҳнаи рақобатҳои байналмилалӣ ҳаст. аз ҷоми Осиё ва аз чандин рақобатҳои қитъавӣ тавониста, ки медалҳои шоёни таҳсинро ба Тоҷикистон биёрад. ва ёдовар мешавем, ки Раҳматуллобек, ки феълан дар ҳоли ҳамла кардан ҳаст, ӯ дар баробари Фаридун Қурбонов ҳунарнамоӣ мекунад. Фаридун Қурбонов бо либосҳои сафед аст. Ин варзишгар Қурбонов аз зумраи чеҳраҳои нав дар саҳнаи рақобатҳои дохили ҷумҳуриявӣ ҳаст ва бубинем оё қудрату тавонаш барои рақобат кардан ё баробарӣ дар баробари Раҳматуллобек ҳаст ё на. Раҳматуллобек Фарҳодов аз зумраи паҳлавононе, ки ӯ ҳам як замоне дар клуби варзишии Вастан тамрин мекард ва ҳамон солҳо буд, ки ӯ ҷоизадори мусобиқоти байналмилалӣ шуда буд, вале баъдан аз он клуб рафт. вале бо ин вуҷуд беҳтарин дастовардҳоро дар ҳирфааш ё дар собиқаи кориаш дар клуби варзишии Вастан ба даст овард. як ҳалуки маъмулии камариро бубинед чӣ гуна истифода кард. паҳлӯ мегӯяд довари марказ. ин паҳлӯе, ки ба иҷро даромад. Раҳматуллобек ин усулро дар авҷи аъло иҷро кард ва ба ҳамин тартиб бисёр ҷаззобу диданӣ дар ҳоли иҷро кардани ҳамин усул буд. Раҳматуллобек Фарҳодов паҳлӯ ва як паҳлӯи дигар метавонад қабл аз анҷоми вақти асосӣ Раҳматуллобекро дар марҳилаи баъдии рақобатҳо бибарад. ба ҳар ҳол ин ҳам оғози рақобатҳо аст, дӯстони азиз, дар дастаи вазни то 80 килограмм. ва имрӯз ҳам дастандаркорони мусобиқот як иқдоми бисёр наҷибе гирифтанд, чун садҳо ҳазорҳо нафар шояд дар ҳамин нишастгоҳи муассисаи давлатии Наврӯзгоҳи пойтахт ин ҳунарнамоиҳоро тамошо доранд. ин ҳам бидуни шаку тардид аст, дӯстони азиз, яъне ҳазорҳо нафар дар ин рақобатҳо дар ин мусобиқот иштирок доранд. ин ҳам теъдоди иштирокчиён, ки рӯи тасвир ҳаст. ин бидуни шаку тардид. мухлисонро бубинед чӣ гуна шӯру шавқ мебардоранд ба ифтихори варзишгарон, ба ифтихори ҳунарнамоӣ онҳо кафкӯбӣ мекунанд ва ба ҳамин тартиб дастгирӣ мекунанд аз варзишгари мавриди назарашон ва аз варзишгаре, ки ба он мухлисӣ мекунанд. Раҳматуллобек, ки бо либосҳои сабз ҳаст, феълан бо як паҳлӯ пешсаф аст. 3.5 дақиқа камтар то поёни вақти асосӣ боқӣ мондааст.
و این هم اجرای اصول جذابه بود که رحمت الله بیگ به اجرا در آورد و این حلال بها گذاری شد. این را از صحنه های تکرار خواهیم دید چگونه رحمت الله بیگ فرهادوف در اوج اعلای استعداد خود درخشندگی ظاهر کرد. یکی از پهلوانان نامشنویی که در صحنه رقابت های جهانی نیز هنر و استعدادش درخشان بود و ببینیم از نوارهای سوس کرده شده از صحنه های آهسته ببینیم این اصول چگونه به اجرا در آمد و رحمت الله بیگ فرهادوف که از سلاله پهلوانی ها هست ببینید چگونه اصول کمری را به اجرا در آورد و به همین ترتیب یک پهلو رقم خورد و این هم همان پهلوی اول بود که رحمت الله بیگ به اجرا در آورد و در بخش دوم باز هم از همان اصول کمری استفاده کرد و نوارهای آهسته را یک بار دیگر ببینیم. این بار به سمت چپ دو سمت مقبول خودش را استفاده کرد. عامل های پیروزی او در همین دو سمت بود که به اجرا در آورد، سمت چپ و راست و بالاخره ببینید به اوج اعلا در آمد. امتیازی کامل حلال در حالی که وقت به انجام نرسیده بود. رحمت الله بیگ فرهادوف به این شیوه دستش بلند شد. با عرض سلام مجدد خدمت بیننده های عزیز و ارجمند، آنهایی که همکنون با شبکه تلویزیونی ما پیوستند. گزارش مستقیم ما از جریان رقابت های سیومین مسابقه بین المللی اوید و کشتیگیری برای دریافت جام پایتخت منظور شما میگردد. این مسابقات در آستانه تجلیل از جشن نوروز بین المللی در سال 2022 در مؤسسه دولتی نوروزگاه شهر دوشنبه از مرکز تاجیکستان منظور شما میگردد. ما هنرنمایی پهلوان نامشنوی تاجیک همروز رجب که با لباس‌های سبز است با حریفش از جمهوری قزاقستان صابیر سفرهایف تماشا میکنیم. سفرهایف صابیر از زمره پهلوانانی که در گشتنی کورش قزاقستانی در کشورش دستاورد دارد، یعنی برنده نشان طلا شده است، یعنی چمپیون ملی کشورش میباشد در نوع ورزشی کشتیگیری ملی قزاقستان و همچنین در مسابقات قهرمانی آسیا در رشته کورش در تاجیکستان اشتراک کرده بود دو روز قبل و اینک با مسابقات کشتیگیری و صحنه رقابت برآمده و ببینیم در برابر همروز رجب چی دستاورد و چی شایستگی نویل خواهد شد. همروز رجبوف هم او از زمره پهلوانانی که توانسته در چندین مسابقات سطح بین المللی هم برای به دست آوردن مدال ها موفق شود و همچنین در داخل تاجیکستان او استاد ورزش جمهوری تاجیکستان و همچنین استاد ورزش درجه بین المللی است. یعنی هم در تاجیکستان دستاوردهای شایان تحسین دارد، افتخاراتی با ارزش دارد و همچنین در رقابت های سطح بین المللی در کارنامه‌اش افتخارات بین المللی دیده می شود. در مرحله های اول کوششی که این دو ورزشگر چنگ و گریبان همدیگر زدند، از نکات گوناگون یا از طرف های گوناگون همدیگر قپیدند، مبارزه بودند، برای از پای در آوردن یا افتادن حریف مبارزه کردن موفق نشدند. اولین آگاهی به ورزشگر قزاقستان سفرهایف صابیر داده می شود بنابر سبب بعضی از اشتباهات در بخش قپیدن یا گرفتن و به همین ترتیب رقابت ادامه می‌یابد. هر دو ورزشگر نیز بر نظر می‌رسند که استعداد خوبی قپیدن دارند. ببینید چگونه در حال مبارزه کردن هستند و همروز رجبوف هم در حالی که مبارزه می‌برد خوب می‌داند و خوب می‌آموزد که چگونه از همان موقع‌های برای قپیدن
دارد ولی تا اینجا چندان موفقیت آمیز نیست حرکتش. به هر حال رقابت ادامه می‌یابد. ورزشکاران در دسته وزن 80 کیلوگرم مبارزه می‌برند، جایی که امروز باز همان چهره‌های آشنای تاجیک در دسته وزن 80 کیلوگرم هم بیشتر میشند. یعنی استعدادها در حال نفوذ پیدا کردن هستند. محمد عبدالجلیلوف و همچنین شادمان رضاییف و این هم همراز رجبوف سه تن از مدعیانی که برای شاه جایزه در دسته وزن 80 کیلوگرم از تاجیکستان مبارزه میبرند و همچنین مدعی هستند. هم یا داوطلب هستند که برای شاه جایزه تلاش میکنند، ولی ببینیم شاه جایزه نصیب کدام از این ورزشکاران خواهد شد. در حالی که پهلوانان با استعداد هم از قزاقستان هم از ازبکستان در این رقابت ها اشتراک دارند. و در اینجا ورزشگر قزاقستان با یک آگاهی که به او دادند نسبتاً کمکارتر هست. از این لحاظ او احتمال دارد در این رقابت با همون خطاهایی که داشت با همون خطاها و باخت روبرو شود. اما وقت نشان میدهد که چی خواهد شد. کمتر از 2 دقیقه دیگر تا پایان وقت اساسی باقی مانده است. و ورزشگران هم در حال مبارزه کردند. همراز رجبوف در تاجیکستان در قسمت شمال تاجیکستان در ولایت سوق به دنیا آمده است. یکی از ورزشگران با استعداد هست. ما هنرنمای او را تماشا کرده ایم، دیده ایم که چگونه هنرنمای. دومین آگاهی و تنبیه و ورزشگری قزاقستان سپرهایف در دسته وزن تا 90 کیلوگرم هم پهلوانان ناماشنایی هستند. و این هم یک عملکرد زیبایی بود با سرعت والا، با تیز سرعتی و بعداً با همراز رجبوف. ورزشگران قزاقستان هم نگران هست که چرا این اتفاق افتاد، اما داوران قضاوت کردند که اصول از سوی همراز رجبوف بود. از این خاطر با او یک امتیازی بدن دادند و به سمت چپ حرکت میکند. یکی از ورزشگرانی که خطرناک هستند و میتوانند در هر لحظه حمله کنند به حریفان. آنها به سمت چپ بیشتر کار میکنند. دقیقه آخر مبارزه همراز رجبوف در حال رسیدن یک پیروزی اساس است در حرفه خود در سیومین مسابقات بین‌المللی جام پایتخت در سال 2022. موقعیت خوب قپیدن از سمت پشت. ببینید چگونه چنگال میزند همراز برای به سمت خود حریف رو یکم کشیده و این هم حلال است. ببینید چگونه ورزشگر قزاقستان امتیازی کامل حلال رو به دست میارد. همراز رجبوف حیرت زده میشد. این پهلوان تاجیکستانی که از تصویر نزدیک هم مشاهده کردیم. کارگردان ما هم فعلا با تصویرهای نزدیک کار میکند که این هم از جزئیاتی بسیار جذاب هست. یعنی هر لحظه اگر کارگردان با تصویرهای نزدیک کار کند خوبتر خواهد بود، چون که این تصویرها هستند که نوار را جالب میکنند. همراز رجبوف در حال حیرت زده شدن در کمترین فرصتی که باقی مانده بود و ورزشگری قزاقستان صابر سپرهایف در حال پیروزی هست. همراز نگران در این رقابت ها، ولی او نباید نگران باشد و رقابت ها رو ادامه بدهد. ببینید چگونه و پشت پای حریف یک ضربه زد. این هم یک بدن و قزاقستان بود. بدن اول بود که تماشا کرده و این شیوه به دست آمد و بعد از آن یک پهلوی خوب دیگر گرفت و امتیازی کامل حلال را به دست آورد. دوستان عزیز ببینید اگر از کارگردان خواهش میکنیم که همین نوارهای سوس کرده شده رو تستر اگر به نمایش بگذارد خوبتر میشد، چون که دیگر پهلوانان هم علاقه به صحنه رقابت میبرند. یعنی در حالی که دست حریف برداشته میشد چند قدم دیگر طالب گله ماندن علاقه نوارهای سوس کرده شده منظور شود بهتر خواهد بود. محمد عبدالجلیل زاده این چهره با استعداد روی تصویر ما بود. پهلوان
توجیکستانی در برابر حریفش از مغولستان قرار میگیرد. منخبی بطبگور از قزاقستان با محمد عبدوجلیل زاده در مرحله چهار یکنهایی مبارزه میبرند. محمد عبدوجلیلوف که در رقابت‌های گذشته با ضربه‌های فنی یا همان اجرای اصول‌های تکنیکی بسیار استعداد خوب به نمایش گذاشته بود. ببینید در برابر حریفش از مغولستان چیکار می‌کند. ورزشکاران مغولستان هم در رشته جودو و هم سامبو استعداد خوب دارند. ولی امروز در سرزمین تاجیکان امروز در این رقابت ببینیم چی کار میکنند و صاحب خانه هست محمد عبدوجلیل زاده. ببینیم آیا همان قدرتی که در رقابت‌های داخل جمهوری در مسابقات چمپیونات تاجیکستان در سال 2022 نشان داده بود آیا در حقیقت به همون شیوه توان مبارزه بردن را دارد یا نه وقت نشان خواهد داد. این هم یک پرتاب زیبای و پهلو با محمد عبدوجلیل زاده و این ترتیب رقم میخورد. یک پهلوی دیگر میتواند محمد عبدوجلیل زاده را به مرحله چهار یکنهایی برد. و مرحله نیمه نهایی دوستان عزیز یک رقابت بسیار فنی را در حال برگزار کردن است. محمد عبدوجلیل زاده هنر و استعدادش درخشان است. ببینید با چی شیوه و با چی استعدادی فوق‌العاده در حال مبارزه کردن هست. و تغییر سعدی اگرچه 360 بند فاخر را اگر ممتاز نباشد ولی چند بند فاخر را هم از بر کرده است که میتواند در این رقابت ها برای پیروزی کافی باشند. یک مراتبه دیگر از همان بند پرتابی اصول سر شانه اگر استفاده کند بسیار خوب می شود و شور و شوق مغولستان هم طنین انداز خواهد شد. و یک بار دیگر هم ببینید می تواند حریف را از سراپا به زمین بزند. این هم استعداد است. محمد عبدوجلیل زاده یک بار دیگر و این هم پهلو حلال است. احسن با استعدادی که محمد عبدوجلیل زاده در این رقابت به نمایش گذاشت. در فرم خوبی ورزشی قرار داشتن، در فرم ایدئال قرار داشتن محمد عبدوجلیل زاده رو ما هم مشاهده کردیم. بله محمد عبدوجلیل زاده پهلوان جوان و امیدبخش تاجیک در صحنه رقابت‌های بین‌المللی می‌درخشد. حریفش از مغولستان بطبراک منخبی را از پیش رو برداشت و به مرحله بعدی می‌رود. نوارهای تدریجی یا از صحنه‌های گوناگون سوس کرده شده را می‌بینید. ببینید تصویرهای آهسته و این شیوه بس پرتاب بالای شانه که زمان پدر او هم در صحنه رقابت‌های داخل جمهوریوی همین اصول را اجرا می‌کرد و موفق می‌شد. یک بار دیگر ببینید چگونه موفق می‌شد. این همان اصول مورد نظر و پسند محمد عبدوجلیل زاده است. از این زاویه هم ببینیم چگونه به مورد اجرا کرد. پهلو دو پهلویی که محمد عبدوجلیل زاده را به مرحله بعدی رقابت‌ها می‌برد. محمد عبدوجلیل زاده به مرحله نسبتاً حساس‌تر رفت. ورزشکاران دیگر به صحنه رقابت می‌برند و گزارش ما هم به رقابت بعدی خواهد بود. اکنون رقابت دو عمر را خواهیم دید. عمر بازاروف با لباس‌های سفید از جمهوری دوست و برادر از کشور ازبکستان است
و عمر رسولوف با یک تک سبز پهلوانی تاجیکستان در رقابت دیگری مرحله 4 رکنه‌ای با هم دست و پنجه نرم میکنند. یادآور میشم که شما گزارش مستقیم ما را از جریان رقابت‌های وزن تا 80 کیلوگرم در حال تماشا کردن هستند دوستان عزیز. و عمر هم در مرحله قبلی رقابت‌ها بر شایف سعیدین پیروز شده بود. شادمان رضایف آمادگی میگیرد برای رقابت در مرحله بعدی با عبداللهیف ایرج رقابت خواهد کرد. رقابت‌های وزن 81 کیلوگرم هم دوستان عزیز بسیار جذاب‌تر خواهد شد. عمر در حال اجرا کردن همان اصول یا پرتاب بالای شانه ولی موفقیت آمیز نبود. اما برای چی جذاب خواهد شد این رقابت‌های وزن 80 کیلوگرم؟ به آن خاطر یا به آن دلیل که دو پهلوانی که در چمپیونات تاجیکستان در سال 2022 حدود کمتر از یک ماه پیش در فینال قرار گرفتند، شادمان رضایف و همچنین محمد عبدالجلیل زاده، آنها هم در همین دسته وزن رقابت‌ها هنرنمایی میکنند. همروز رجب و فسادی راه برکنار شد و یک پهلوانی با استعداد صابر سپرهایف هست. اگر شادمان او را عصبه، این هم یک عملکرد بسیار جذاب حلال. به همین ترتیب عمر که روی تصویر نزدیک هست از دست حریف ازبکستانی شکست میخورد. عمر بازاروف در این رقابت پیروز میشود. این را داور اول تصدیق کرده بود و باز پس میگوید که نوار سوز کرده شده را ببینیم. کارگردان باید نوار سوز کرده شده را اکنون روی تصویر عمومی بله به همین شیوه منظور کند. در صحنه های آهسته ببینید به اوج اعلا در آمد. این امتیاز کامل حلال است دوستان عزیز. حلوکی داخلی پای به این درجه به اوج اعلا در آمد و به همین ترتیب نماینده جمهوری ازبکستان عمر بازاروف در این رقابت مشکل گذر پیروز می شود. عمر بازاروف با عبدالجلیل زاده رقابت خواهد کرد در مرحله بعدی. شادمان رضایف به صحنه رقابت خواهد برآمد دوستان عزیز. تا آن لحظه می سازد که نوارهای آهسته را یک بار دیگر ببینیم. به این ترتیب بودند دوستان عزیز. ببینید چگونه پای حریف همان جابجایی یعنی هماهنگی خود را گم کرد و این باعث به آن شد که اصول مورد نظر عمر بازاروف در اوج اعلا اجرا شود. اینک دوستان عزیز باز یک رقابت جاذب و دیدنی ما و شما را انتظار است. شادمان رضایف با لباس‌های سفید بر رقابت می‌پردازد. او در برابر ایرج عبداللهیف رقابت خواهد کرد. این چهره که با یک تک سبز رقابت می‌کند. شادمان رضایف قهرمان آسیا در سال 2021 میان جوانان هست. اشتراکچی گرند اسلم یکی از ورزشکارانی با استعدادی که سگ موکی را به حیرت درآورده بود و نایب قهرمان تاجیکستان در سال 2022 هست. به همین ترتیب ورزشکاران یک بار دیگر معرفی میشن. شادمان رضایف ادای احترام میگذارد نسبت به حریف
ایرج عبداللهیف با لباسای سبز یا همون یک تکی سبز بر رقابت میپردازند. هر دو نیز در حال احترام گذاشتن هستند. قبل از این رقابت با شادمان رضایف که یک صحبت داشتیم تا جای گفته بود که یکم در مسئله وضع بهبودی و پرتاب سر شانه ببینید به چه شکل اجرا کرد. یعنی در مورد فرم معمولی ورزشیش صحبت کرد، گفت که تا جای هماهنگ نیست، یعنی فرم ایدئالی ورزشی او گویا پای برجا نباشد، ولی به هر حال اجرای اصول رو ببینید به چه شکل اجرا میکند. با سمت پشتی حریف بسیار به مورد چنگ زد، ولی در حالی که با پای کار میکرد چندان موفق نشد. اما وقت نشان یک بار دیگر نیز به همان سمت ببینید راهی گریز نمیجوید از ضد حمله های حریف شادمان رضایف و کوشش میکند لباس های خود را جابجا میکند و رقابت ادامه خواهد یافت. تصویرهای نزدیک رو کارگردان ما هم در حال خوب قپیدن است، اما گمان میکنم نواربردار باید در هر یک لحظه حرکت خوبتر کار کند تا نوار همون تصویری که در نزدیک است از نوار بیرون نشد. یعنی کاری خوبی کارگردان از تصویر بردار یا از خود همون اپراتور بهتر. یک حرکت معمولی اینجا حلال هست یا نه؟ پهلو ببینید به چه شکل از حلوک داخل چنگ انداختن با پای داخل پای حریف، بعدم به سمت پشت. شادمان رضایف هم در حال رسیدن به یک پیروزی خوب دیگر است. پهلو دارد، یک پهلوی دیگر میتواند شادمان را به مرحله بعدی راه سپار کند، اما فرصت در پیش است و ببینیم آیا توانی موبایل. بله ببینید است پای حریف یک بار دیگر همان اصول معمولی چنگ انداختن با پای چپ رو بیشتر اجرا میکند و همچنین حلوکی کمری، اصول های کمری رو هم بسیار به مورد در حال اجرا کردن هست. بله زیدی حمله و پهلو هست یا نه؟ بله پهلو حلال. قبل از انجام وقتی اساسی شادمان رضایف به پیروزی نوبتی خود میرسد و راه مبارزه را برای رسیدن به شاه جایزه ادامه خواهد داد. شادمان رضایف احسن به هنر و استعداد او، ولی گمان میکنم رقابت های حساس تر او در پیش هستند. ادای احترام میگذارند هر دو ورزشگر به هم دیگر و رقابت ادامه مییابد. دوستان عزیز در مرحله چهار یک نهایی یک بار دیگر نوارهای سوس کرده شده را ببینیم چگونه ابتدا از کمربند حریف یک اصول کمری رو به اجرا درآورد. نه اصول کمری نه، بلکه از داخل پای حریف به سمت مقابل اجرا کرد این حرکت رو و بعدا هم به همین شیوه رقم خورد. ورزشگران دیگر نیز به صحنه رقابت حاضر میشوند دوستان عزیز و میتوان به رقابت بعدی منتقل شد یا گذشته. به همین ترتیب با لباس های سفید رحمت الله بک فرهادوف، این پهلوان ناماشنا نماینده قزاقستان، سپر حیف صابر با یک تکی سفید مبارزه میبرد. یکی از چهره‌هایی که احتمال دارد ورزشگر قزاقستان را از صدر راه بردارد این همین رحمت الله بک است. فرهادوف رحمت الله بک و آیا میتواند حریف قزاقستانی را از صدر راه برکنار کند و راه مبارزه را ادامه بدهد، یعنی رسیدن به مرحله فینالی صرف تاجیکی خواهد شد یا نه؟ به هر حال یک ورزشگر دیگر ازبکستان هم باقی مانده است، عمر بوزاروف که در مرحله چهار یک نهایی مبارزه میبرد. رحمت الله بک فرهادوف در رقابت های گذشته واقعا با استعداد یک حرکت معمولی حلوک داخل حلوک بین رو استفاده کرد. در اصول های سراپا میخواهند ورزشگران کار را تمام کنند قبل از آن که کار و زمین بکشند، ولی در زمین کار در گشتین ملی ما اجازت نیست. از این رو فقط در بخش سراپا همانطور که در گشتین کرش هم به همین شیوه هست، یعنی قوانین گشتین کرش هم از گشتین ملی ما قریب که برداشته شده است، ولی به هر حال کشور همسایه در این بخش پیش دستی کرده است، این جای شک و تردید نیست.
و ما نیز امید داریم که گوشتین ملی ما هم در سطح بین المللی میبراید. و رقابت های گوشتین ملی را در کشورهای جهانی تماشا خواهیم کرد. رحمت الله بیگ در حال سراسیمه شدن هست. ورزشگر قزاقستان هم ورزشگر با استعداد هست. و داور یک آگاهی میدهد به سفرعلیف ورزشگر قزاقستان. و از نگاه حرکات تکتیکی ورزشگر ما پیش صف است، اما در برابر ورزشگر قزاقستان گمان میکنم چون مرحله گذشته رقابتش حرکات تکتیکی به کار نخواهند رفت، چون که ورزشگر قزاقستان در مرحله گذشته یکی از ورزشگران با استعداد تاجیکستان را از سر داشته بود. او همروز رجبوف رو در مرحله گذشته مغلوب کرده بود. به همین ترتیب احتمال دارد که همان فرم معمولی، همان قدرت و توانی که در مرحله های گذشته داشت اینجا هم پای برجا باشد و مبارزه برد برای رسیدن به فینال رقابت ها. ورزشگر قزاقستان با پزشک نیاز دارد، یعنی یک لحظه کمک طبیب به ورزشگر قزاقستان رسانیده خواهد شد. رحمت الله بیگ فرمود یک لحظه استراحت خواهد کرد، یعنی یک لحظه توقف یا تنفس. باید سفید نماینده جمهوری اسلامی ایران الیاس تاکدین، باید سبز نماینده جمهوری تاجیکستان میرزا جمیل رمضانov. مسعودی احمدزاد تاجیکستان، شرف ابوبکر تاجیکستان. و به همین ترتیب دوستان عزیز، بعد از آن که یک لحظه به پزشک مراجعت کرد، ورزشگر قزاقستان بر رقابت برمیگردد. تا حال هیچ کدام از ورزشگران حداقل امتیاز را به دست نآورده است. رحمت الله بیگ به سمت راست حریف با دست راست یک چنگ محکم زد ولی موفق نشد. اکنون با جفت دست و پرتاب سر شانه را میخواهد اجرا کند اما موفق نمی شود.
موفق نمی شود با آن دلیل که ورزشگر قزاقستان هم به نظر می رسد آماده به تاجیکستان آمده است. یعنی یک دوره است مشغولیت های آمادگی رو جدی پشت سر کرده تا به اینجا برسد. سمت چپ گریبان حریف با دست راست، این باید به سمت راست اجرای اصول کند. با سمت راست اگر اجرای اصول کند احتمال دارد موفق می شود، چون با سمت چپ چند مرتبه کوشش کرد موفق نشد. رحمت الله بیگ بار دیگر با سبب کمکاری با ورزشگر قزاقستان صابر سفرهایف کارد آگاهی یا با دلیل کمکاری یک آگاهی دیگر میدهند. دومین آگاهی تنبیه می شود. به همین ترتیب رقابت ها ادامه می یابد. یادآور باشم که در دو گیلم در یک وقت و زمان رقابت های ادامه می یابند. ثانیه های پایانی وقتی اساسی هست. با سبب کمکاری و یک آگاهی و یک تنبیه ورزشگر قزاقستان احتمال دارد که به ناکامی دچار شود و برای مدال برنجی شانس دارد مبارزه. ولی وقت تمام می شود. به همین ترتیب رحمت الله بیگ اگرچه اجرای اصول نداشت در برابر سفرهایف صابر، ولی به پیروزی رسید. رحمت الله بیگ فرهاد در این رقابت پیروز می شود و ورزشگر قزاقستان اگرچه ناراضی یا ادعا می کند، ولی رحمت الله بیگ پیروز شد. در این رقابت یگان لحظه جالب و چشم نمی رسید، یعنی فقط با سبب راه گریز از اصولهای حریف با سبب کمکاری ورزشگر قزاقستان مغلوب شد. رحمت الله بیگ و مرحله بعدی رفت. اما رقابت فعلی که اکنون برگزار می شود و دو پهلوانی با استعداد وزن 81 کیلوگرم و بالای گله می برآیند، این رقابت جالب خواهد شد. محمد عبدالجلیلوف در برابر عمر بازاروف ورزشگر ازبکستان رقابت خواهد کرد. داور بالای گله هم عوض می شود. داور درجه جمهوریوی از ولایت سوخت این رقابت را داوری می کند. محمد هم در حال همان بدن گرم کردن در لحظه اول ورود به مربع یا همان چارپنجه زرد است. این هم ورزشگر ازبکستانی عمر بازاروف که امروز با ضربات فنی حریفان را از صدر راه برداشته بود. محمد عبدالجلیل زاده امروز هم با اصولهای جذاب حریفان را از صدر راه برداشته بود. با لباسهای سبز ورزشگر ازبکستان عمر بازاروف هست. رقابت ادامه می یابد. ببینیم با یک ندای با حرارت محمد عبدالجلیل زاده آیا همان قدرت و توانی که در رقابت های گذشته داشت با همان شیوه بر حریف درگیر می شود یا خیر؟ وقت نشان می دهد. به هر حال هر دو هم ورزشگران با استعداد هستند. هر دو نیز برای دریافت شاه جایزه سخت تمرین کردند قبلا. اجرای اصول را بگیرید. از مسافه دور ورزشگر ازبکستان می‌کند. عمر رسولوف را با همین شیوه از صدر راه برداشته بود. یعنی پایهای او در حالی که منظم نبودند، یعنی هماهنگ نبودند در عین حرکت، او توانست موازنت حریف را برهم بزند یا تعادل او را و اجرای اصول کند و در این رقابت نیز میخواهد همان کار قبلی را تکرار کند، ولی موفق نمی شود. محمد
عبدالجلیل زاده ورزشگری با استعداد هست، جوان هست. سال 2011 هم نایب قهرمان سال 2021 سال 2021 یعنی سال گذشته نایب قهرمان آسیا در بخش جوانان شده بود. و چمپیون تاجیکستان در سال 2022 در رشته گشتن کورش هست. شروع شوق مخلصان هم طنین انداز می شود در مؤسسه دولتی نوروزگاه شهر دوشنبه. در حالی که سالن برگزاری مسابقات به شور می آید، ورزشگران در دیگر گلیم در حال اجرا کردن اصول هستند. صدای مربی محمد به گوش می رسد که میگوید خودت کار کن. از این انتقاد مربی نمیدانم چی به گوش می رسد. گویا محمد کار نکرده باشد، محمد کوشش میکند کار کند. در حال مبارزه کردن است. در مبارزه هر دو حریف در حال کار کردن هستند. یعنی چگونه باید دیگر کار کرد، حالی که مربی صدا بلند میکند که باید کار کرد. اینجا با یگان روش باید به محمد توصیه داد، با یگان روش باید به محمد مصلحت داد که از کدام روش کار بگیرد. Lagi dimintakan dapat organisasi Masudi Ahmad Zor Turkistan Syekh Abdullah Turkistan Yuwasi Dawano Dawani oleh Syarifah Rahmanawi Dawani Bonti Iskandari Ubaid Dawani Bonti Inshojoda Talibek پرتاب سرشانه که محمد اجرا میکند. ببینید در رقابت‌های گذشته تست اجرا میکرد همین اصول‌ها را، ولی در برابر ورزشگر ازبکستان به نظر میرسد که این اتفاق نمیافتد، چون ورزشگر ازبکستان هم یک پهلوان آماده در پیش رو جلوگر است. یعنی از لحاظ سن و سال ورزشگر ازبکستان بزرگتر است. ببینید چگونه قریب به هر یک حرکت، به هر یک حمله محمد فقط جواب میگرداند و ببینید که چگونه جواب میگرداند در حالی که محمد در حال حمله کردن هست. یک آگاهی، یک تنبیه و یک هلوک معمولی کمری بدن به ورزشگر ازبکستان.
баъдан ба варзишгари ӯзбекистон ва ба ҳамин тартиб сонияҳои поёнии вақти асосии варзишгари ӯзбекистон дар ҳоли расидан ба пирӯзӣ ҳаст. баъзе аз коршиносон мегуфтанд ки агар муҳаммад ҳамин ҳарифи ӯзбекистониро аз садди роҳ бардорад, эҳтимол дорад ки финали чемпионати тоҷикистон дар соли 2022 такрор шавад. аммо чӣ илоҷ, сонияҳои поёнии вақти асосӣ дигар қудрату тавони муҳаммад барои як ҷавоб гардонидан намерасад. ба ҳамин тартиб шояд таҷрибаи сустар боис ба он мегардад ки муҳаммад дар ин рақобат бозанда шавад. аз лиҳози сину сол таҷриба дорад муҳаммад, вале сину солаш якам кӯтоҳтар буд ва бозор умаров бошад, варзишгари калонсол буд. аз ҳамин лиҳоз варзишгари ӯзбекистон пирӯз шуд бо як бадан ва як огоҳӣ, ҳамчунин як корди танбеҳе ки ба муҳаммад абдуҷалилзода дода буданд. муҳаммад абдуҷалилзода барои ба даст овардани медали биринҷӣ шанс дорад. ба назар мерасад ки хеле хаста шуда бошад. наворҳои тадриҷиро дар ҳамин лаҳза агар бубинем хубтар мешавад. наворҳои суст карда шуда, ин ҳам ҳамон усули камарие ки варзишгари ӯзбекистон бубинем чӣ гуна контрол кард равиш ва ҷобаҷогузории пойҳои ҳарифро, яъне миёни худро ба як шакле хам кард, ба як шакле тоб дод ки ҳариф ба ҳамон сам ҳамла мекард ва бо ҳамон миёни дарозаш тавонист ки ҳарифро як усули камарӣ кунад. ба ҳамин тартиб омили пирӯзии варзишгари ӯзбекистон рақам хурд. инак дӯстони азиз, рақобати марҳилаи чаҳор якниманиҳоии дигар аст. дӯстони азиз, шодмон ризоев бо либосҳои сафед аз самти дар ин тасвири умумӣ ба назар мерасад, бо либосҳои сафед бо яктаки сабз. раҳматуллобек фарҳодов, ин варзишгарон аз ҳамдигар шинохти хуб доранд. бубинед чӣ гуна адои эҳтиром нисбат ба ҳамдигар доранд ва рақобат идома меёбад. раҳматуллобек фарҳодов нисбатан варзишгари калонсолтар ҳаст ва шодмон ризоев бошад нисбатан варзишгари ҷавонтар. яъне 20 сол дорад шодмон ризоев ва раҳматуллобек нисбатан калонтар аст. иҷрои усул мекунад ва бубинед чӣ ҷавоби маҳкам мегардонид шодмон ризоев, вале доварон бале бадан медиҳам ба шодмон. бадан ба шодмон ризоев бояд бошад, аммо баданро ба раҳматуллобек доданд. вале ба ҳар ҳол якумин шуда бадани шодмон ба замин афтида буд. ин анҷоми кор нест. мо умед дорем. бубинед учимата, ин ҳам ҳалук аст. бубинед ҳалуки маъмулӣ паҳлӯ. аҳсан, аҳсан. ба ҳунару истеъдоде ки ба намоиш мегузорад шодмон ризоев эҳтимол дар финал бо варзишгари ӯзбекистон қарор бигирад. хеле олӣ, хеле олӣ. ба як бадане ки раҳматуллобек дошт бо як ҳалуки маъмулии дохили ҷавоб гардонид. шодмон ризоев аз зумраи паҳлавонҳое ки ҳанӯз дар шинохти ҳунару истеъдоди ӯ баъзеҳо камӣ мекунанд. истеъдоди хуб дорад ва бубинем то куҷо метавонад ба поён бирасонад. вале як чизро паҳлавонони гузаштаи мо мегӯянд, бобоҳои мо, гузаштагони мо мегӯянд ки паҳлавоне нест ки пушташ заминро надида бошад. яъне мегӯянд ки вақте ту паҳлавон шудан мехоҳӣ, вақте ту паҳлавонӣ, бояд аз яъне ҳариф як бор шикаст хӯрда бошӣ, аз ҳарифи шояд пуштат заминро дида бошад. яъне мегӯянд ки дар дунё паҳлавоне нест ки пушташ заминро надида бошад. қариб ки бузургтарин гӯштингирони сайёра шикаст хӯрдаанд.
شادمان رضایف در حال اجرا کردن یک اصول سراپای دیگر و این هم بتواند با انجام یافتن رقابت قبل از وقت معمولی باشد، چون شادمان و اجرا میکند با سمت پیش اگر میکشید، ولی گریزی رحمت الله بک رو میبینیم از شادمان. یکم راهی گریز دارد. یادآور میشم که این دو پهلوان از هدایت و آموزش یک مربی سلیم احمدوف تجربه انداختند در کلوب ورزشی وستن. از همین لحاظ میتوان گفت که شناخت خوبی دارند در برابر همدیگر. بعضی از حرکاتی که برای آسیب پذیری حریف است، اگر آن را اجرا نکند خوبتر خواهد شد. پهلوان حقیقی آن را احساس میکند که اگر در برابر حریف اجرا کند احساس خطر به حریف خواهد بود. ولی شادمان رضایف در حال رسیدن به پیروزی است. یک بار دیگر جواب محکم، پهلو به شادمان رضایف. بله، پهلو حلال، پهلو حلال. شادمان رضایف در فینال. احسن، شادمان رضایف پهلوان نورسته در صحنه رقابت‌های داخل جمهوریوی. احسن به هنر و استعداد شادمان رضایف. بله، خیلی شاهکاری کرد. رحمت الله بک را از صد راه برداشت. قدرت و توان و استعدادی که شادمان رضایف فعلا به نمایش میگذارد در دسته وزن 81 کیلوگرم واقعا شایسته تحسین است. ببینید به این ترتیب یک پهلو زد. حالا که با این رو چگونه خوب اجرا میکند. به همین شیوه سگ موکی را غافلگیر کرده بود. ولی در اسرائیل که مسابقات بود داوران طرفگیری کردن سگ موکی رو و این سوال رو من از سگ مولایی کرده، از سعید مولایی کرده بودم و گفت که پرتاب شادمان رضایف در برابر سگ موکی در اسرائیل حلال بود، ولی چون آنجا اسرائیل بود اسرائیلی ها دستگیری کردن. بله، دست سر سینه روی پرچم اشاره میکند با افتخار و غرور. رقابتی که خیلی پرشدت است
مبارزه که خیلی جالب و جاذب است. امروز هم شادمان ریزایوف باز یک تلاش دیگر برای خود را ثابت کرد و نشان داد. بدن دومین بدن را پهلوان محبوب و جوان کشور صاحب شد شادمان ریزایوف. در حقیقت هم جسارت هر دو شایسته تحسین. شادمان دیگر باره باز اینجا کوشش دیگر و حرکت دیگر رو میبینیم که خیلی و خیلی همشایان. باز به نوارهای تکراری رو میآوریم. باز به نوارهای تکراری فکر میکنم. لحظه که بدن به پهلوان تاجیکستان پهلو به ورزشگری تاجیک سلیم احمدوف یک تن مربی صاحب تجربه اینجا اشاره دارد به ورزشگری تاجیکستان شادمان ریزایوف که روند مسابقات را تحت نظارت گیرد. پهلوان ما اندک پیشتر می رود. سبز پوش هم بدن دارد و هم پهلو. کمتر از 3 دقیقه دیگر. وقتی اساسی در اختیار دارند. شادمان هم دیگر باره در این سمت. ببینید که چگونه حریف را مشخصا کوتاه‌تر دستی چپش رو و کمربندش رو هم داشته است. امکانیت خوب دارد اما احتیاط باید کرد. وضعیت هم مشکل تر شد. روند تلاش دیگر باره هم اشاره میکند یا پهلو یا بدن میتواند بدن به گذاری کند یا از نوار تکراری ببیند این لحظه را که پهلو است. بدن امتیازی اولین. حالا هم پهلوان محبوب تاجیکستانی پیشصف است. حرکت دیگر حالا 2 دقیقه دیگر است. وضعیت خیلی مشکل تر میگردد. اینجا هم باز همون سری سیوجی یک اصول خیلی معمول گوشتین رو هر دو پهلوان خوب استفاده میکنند. کمتر از 2 دقیقه دیگر. ورزشگری ما در مرحله نهایی وزن تا 80 کیلو خیلی خوب است. پهلو متاسفانه بدن دقیقاً بدن بود نه پهلو. اما هیجان ما هم بیشتر شد. این باز هم جایزه مکافات عالی تحفه ارزنده نوروزی اکنون به ورزشگر ما نصیب گردد. و پهلوان جوان این هم یک واسطه دیگری دستگیری خواهد بود. شادمان ریزایوف اندک سرش رو خمتر کرد که این به جریان رقابت تاثیر خود رو هم میرساند. جدیتر باید عمل کند. دقیقه آخرین. 2 بدن و 1 پهلو دارد ورزشگری ما. پهلوان ازبکستانی 2 بدن دارد با 1 پهلو. شادمان ریزایوف چمپیون آسیا و اقیانوسیا میان جوانان پیشصف است. 38 ثانیه وقت رو باید نظارت کند و دقیقاً دفاع رو و بیشتر با جدیت پهلوان ما باید این تشبسکاری را از دست ندهد و نگذارد که در روند این تلاش باز هم حریفش کامیاب شود. بسیار هم ثانیه های آخرین عادتا بسیار خوف و خطر زیاد دارد. با ورزشگری که موفق است و تا اندازه فارغ بالی میکند. 10 ثانیه دیگر. 8 7 6 5 4 3 2 1 انجام. و همین طریق پهلوان تاجیکستان شادمان ریزایوف
با گرفتن عنوان جایزه شایسته مکافات عالی автомاشین سبک‌رو شرفیاب می‌گردد و جام پایتخت رو هم مال خود می‌کند. بهترین وزن 60 با پهلوانان ما جایزه نصیب گردید. در وزن 70 در وزن 80 کیلو هم ورزشگران محبوب تاجیکستان واقعا هم شرفی ورزش رو در میان بیش از 25 کشور سیاره قاره آسیا و اروپا خوب معرفی دارند. آفرین. در وزن تا 80 کیلو فرهادوف رحمت الله بیک از جمهوری تاجیکستان برنده مدال برنجی و محمد عبدالجلیلوف نماینده تاجیکستان همچنین برنده مدال برنجی شدند. In the next top three finalists, the bronze medal got Farhodov Rahmatbek and Abduljalilov Muhammad. Both of them are athletes from Tajikistan. در این برابر با پهلوانان موفق هم دیپلم و مکافات پولی هم قدردانی می‌گردم. All athletes today in this championship got medals, diplomas and cash prizes. مقام دوم در این وزن به نماینده جمهوری ازبکستان عمر بازاروف نصیب شد. The silver medal in this top three got Umar Bozorov, the athlete from Uzbekistan. در این وزن کامیابی شایسته را ورزشگر جوان و امید بخش تاجیکستان شادمان رضایف به دست آورد. And the gold medalist, the new champion of today's championship, is Shadmon Rizoyev, Tajikistan. ورزشگر همچنین با کمربند و مکافات عالی جایزه автомاشین سبک‌رو هم سرفراز می‌گردد. For the gold medalist, except his prizes, he got a belt for the best fighter and a new automationally car. با شرافت غلبه پهلوان جوان کشور سرود ملی جمهوری تاجیکستان صدا می‌دهد. Now it's the time of the national anthem of the winner, Tajikistan.
تشکر، سلامت باشید. پهلوانان وزنین تا 90 کیلو را حالا به منبر افتخاری دعوت میکنیم و برای سپاریدن جایزه ها از معاون یکم رئیس شهر دوشنبه تبرزاده جمشید افضل خواهش میکنیم که به نزد منبر افتخاری آیند. Ladies and gentlemen, it's time for the next awarding ceremony until 90 kilos. And here he is invited Tabarzoda Jamshed Afzal, Deputy Chairman of Dushanbe City, for award the prizes.